نمدی یے پہ شہید میرل جان ءِ نام ءَ۔ نبشتہ کار مسعود عالم۔ میرل جان، مدام مئے ہیالانی تہا زندگ ئے۔ تئی ہر گپ ءُ مسکرا، شوکیں بچکند، ہمک ساہت ءَ منا گیر کایاں۔ مرچی دل ءَ گوشت کہ پہ ترا چیزے نبشتہ بکناں، بلے چوشیں ہچ لبز منی کرا نیست کہ تئی کردار ءِ توسیپ ءَ کرت بکناں۔ میرل جان، ترا یات بی، من ءُ تو تیر تیج ءَ چہ در کپتاں، دیم پہ کولواہ ءَ شتیں۔ کولواہ ءِ ندارگاں چاران اتیں ءُ سنگتے دیست۔ سنگت ءَ گوں ہال ءُ احوال کو۔ پدا دیم پہ وتی میتگ ءَ شتیں۔ ہما روچ ءَ پدا موسم سک زیبدار ءَ، جمبری ات، ساہیل ءَ، ہور ہم باز بو۔ میرل جان، تو یک مہروانیں سنگتے ات ئے۔ چہ ہر یکے ءَ تو جدا ات ئے۔ ما ہر وہد ءَ گوں تو ہوار نشتوں، دائم مزاک ءُ مسکرائی کو۔ میرل جان، یار مرچاں گلیں تیرتیج ویران ایں۔ تیرتیج نوں ہا تیرتیج نہ ایں، چٹ بدل بوتہ۔ میرل جان یار، یک برے تو پدا واتر کن۔ مئے ٹپاں روژنائی بدے یک برے۔ پدا بیا، پدا ہما مسکراہیں گپاں بکن۔ اڑے میرل جان، تئی مات ءَ پہ ترا باز زہیر کتہ۔ مدام منا ءُ ترا دیستگے باز گل بوتہ۔ تو بیا، اماں جان باز بچکندی۔ پدا اے امروز ءِ وہد ہلاس بوتہ۔ تو انگت ءَ دیر کو۔ من ترا دیریں دچار نہ کپتگاں۔ یک روچے من ءُ دگہ یک سنگتے نشتگ اتیں، موبائل ءَ توار کو، من چست کو۔ گوشی، میرل جان گوں دگہ یک سنگتے ءَ بالگتر ءَ شہید بوتہ۔ ہما روچ منی زندگی ءِ تہا پہ من ءَ چہ یک قیامتے ءَ کم نہ ءَ۔ منی زندگی تہار بو، من وتا وت تسلا دا کہ اے جنگے، اے جنگ رہبندیں۔ دشمن ءَ بجاں یا وترا پہ سرڈگار ءَ ندر بکن۔ یک روچے ءَ پد میرل جان ءُ مراد جان ءِ لاش ءِ عکس من دیست۔ بس ہمے گپ دل ءَ اتک، پہ زمین جنگیں، پہ وطن نمیرانیں۔ بلے میرو، تئی زہیر منا بے چاڑ کناں۔ میرل جان، گوں تو زمستانیں شپاں دیوان سک وش ءَ۔ ہاں، راست آں میرل، تو دگہ یک گپے ءَ سہی ئے۔ اے چہ تو پد حاجی گوں سنگتاں زوت لگور بو۔ تو پہ وطن سر دا، بلے وطن نہ دا۔ میرو جان، تئی ءُ شے ءِ شہادت ءَ چہ گوشئے تیرتیج گمیگیں۔ کولواہ ءِ دمگ ترا توار آں۔ میرو، تو چون اشتاپ کو؟ آجوئی ءِ بہار ءِ گوات تو بدیستیناں۔ آجوئی نوں نزدیکیں۔ شمئے وڑیں بچاں وتی تنگویں ہون رتکگاں پہ سرزمین ءَ۔ بس ترا گڈی ءَ یک گپے گوشگ لوٹاں۔ تو پہ وطن نمیران ئے، تو پہ وطن ابدمان ئے۔ ترا شہیدی مراد با۔ بلوچستان آجو با۔